السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا موضوع ترتيب ابهم زال واهه ڪنهن خوب چيو آهي ڪو دور زمانو هيو اڄڪلهه اهڙو دور زمانو آهي اڃا الاجي ڪهڙو دور زمانو ايندو ائين آهي ڪڻڪ ٻاجهري جو جوئر ان چانور ٻيا ٽيلي ٻج ٻئي فصل جي پوکڻ تائين لاء ٻورين ۽ گنڊن ۾ گڏ ڪري رکندا ۽ رڌي پچائي کائيندا. اڄڪلهه تقريبن کائڻ پيئڻ جون شيون سامان پيڪنگ ۾، اٽو ڳوهڻ، ماني پچائڻ جون مشينون، رڌڻ پچائڻ جون مشينون رڌي پچائي کائيندا پيئندا. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو دور زمانو هيو، اڄڪلهه اهڙو دور زمانو آهي، اڃا الاجي ڪهڙو دور زمانو ايندو، ائين آهي. ڌوٻيء جي ديڳ ۾ کار ۽ مصالحو وجهي ڪپڙا ٽهڪائي سٽي سڪائي پائيندا. ڌوٻيء جي ديڳ ۾ ڌوٻيء جي ديڳ ۾ کار ۽ مصالحو وجهي ڪپڙا سڪائي سٽي سڪائي پائيندا. اڄڪلهه washing machine, dry machine, machine ۾ ڪپڙا استري ٿي ايندا، پائيندا، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪو دور زمانو هيو، اڄڪلهه اهڙو دور زمانو آهي. اڃا الاجي ڪهڙو دور زمانو ايندو، ائين آهي. تيل، ميٽ، ڪامون هڪ ٻوٽو آهي. ميڊي، سرخي، ڪجل، سرمو، هار سينگار، نو لکو هار، مڻيون مڻيا پائيندا. تيل، ميٽ، ڪامون هڪ ٻوٽو آهي. ميڊي، سرخي، ڪجل، سرمو، هار سينگار، نو لکو هار، مڻيون مڻيا پائيندا. اڄڪلهه سولا سينگار تقريبن ميڪ اپ جو سامان شيون استعمال ڪندا. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪو دور زمانو هيو. اڄڪلهه اهڙو دور زمانو آهي. اڃا الاجي ڪهڙو دور زمانو ايندو. ائين آهي. چنڊ کي نياپو، ڪانگ کي پيغام ڏيندا. چنڊ کي نياپو، ڪانگ کي پيغام ڏيندا. ريٻاڙي هڪڙي ذات آهي. اٺن تي چڙهي هيڏي هوڏي نياپا نڙا کڻي ويندا. انهيء ڪمائيء مان پنهنجو پيٽ پاليندا. چنڊ کي نياپو، ڪانگ کي پيغام ڏيندا. ريٻاڙي هڪڙي ذات آهي. اٺن تي چڙهي هيڏي هوڏي نياپا نڙا کڻي ويندا ۽ انهيء ڪمائيء مان پنهنجو پيٽ پاليندا. اڄڪلهه ٽپال کاتو، تار، telegram, T C S, mobile phone, touch mobile phone, message جھڙو روبرو ٽچ موبائل فون، وڊيو ڪال، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو دور زمانو هيو، اڄڪلهه اهڙو دور زمانو آهي، اڃا الاجي ڪهڙو دور زمانو ايندو، ائين آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، آس ۽ اميد پڄاء. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، آس ۽ اميد پڄاء. زمين آسمان جي برن آفتن کان، شيطان جي شر کان، وسوسن کان پنهنجي پناهه ۾ رک، حفظ امان ۾. امن سلامتي ڏي، صحت تندرستي ڏي عطا ڪر، سکيو ستابو ڪر، خوش خوشحال ڪر، ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، ڪو دور زمانو هيو، اڄڪلهه اهڙو دور زمانو آهي. اڃا الاجي ڪهڙو دور زمانو ايندو، ائين آهي. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر. اللهم صل علي محمد وآل محمد وبارڪ وسلم اللهم صل علي محمد وآل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وآل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم صل علي سيدنا محمد وآل سيدنا محمد وبارڪ وسلم اللهم صل علي محمد وآل محمد وآله واصحابه اجمعين آمين برحمتک يا ارحم الراحمين آمين. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا، ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا، ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. ڪهڙي طرح سان سياڻپ حاصل ٿئي ڏاهپ دانائي علم. ڪهڙي طرح سان سياڻپ حاصل ٿئي ڏاهپ دانائي علم. ساڃاهه ۽ سياڻپ جي ڳولائو هيو ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پائي مون کي احساس جهاتي پاتم مون کي احساس ٿيو ته ائين آهي. پنهنجي قابليت، صلاحيت، علميت کي ايتري منظم ترتيب ۽. پنهنجي قابليت، صلاحيت، علميت کي ايتري منظم ترتيب ۽ سليقي واري انداز ۾ بيان ڪندو آهي، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا، ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. جيترو پرڪشش ۽ جاذب آهي، جيترو پرڪشش ۽ جاذب آهي، سندس اندازو، سندس انداز اوترو ئي دلڪش ۽ فريب آهي. ائين آهي. واهه! ڪنهن خوب چيو آهي، ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا. ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. سٺي ريجهه رهاڻ ڪري ٿو. سٺي ريجهه رهاڻ ڪري ٿو جنهن سان. سٺي ريجهه رهاڻ ڪري ٿو جنهن سان ڳنڍڻ جو لاڙو ڪري ٿو. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا. ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. دلچسپي ۽ ڪوشش سان ئي ممڪن ٿي ٿي سگهيو. دلچسپي ۽ ڪوشش سان ئي ممڪن ٿي ٿي سگهيو. اندر جو اوترو ئي اجرو ڀلو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا. ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. تنهن تي دل جي سچائي معياري محنت سان توجهه جو مرڪز بڻجي پيو. تنهن تي دل جي سچائي ۽ معياري محنت سان توجهه جو مرڪز بڻجي پيو. ائين آهي. ها ڪنهن خوب چيو آهي، ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا. ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. ايماندار ايمان وارو، پرهيزگار کي عزت وارو مان مرتبو وڌي ٿو، ڪري ٿو، ائين آهي. واهه! ايمان وارو، پرهيزگار کي عزت وارو مان مرتبو ڪري ٿو، ائين آهي. واهه! ڪنهن خوب چيو آهي. ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا، ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاتي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، آس اميد پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، آس اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، زمين آسمان جي برن آفتن کان پنهنجي پناهه ۾ رک، شيطان جي شر کان وسوسن کان حفظ امان ۾ رک، سلام امن سلامتي ڏي، صحت تندرستي ڏي عطا ڪر، خوش خوشحال ڪر، سکيو ستابو ڪر، خوش خوشحال. ڪر، ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، ڄڻ ڌنڌلا نقش ذهن جي پردي تي تري اچن ٿا، ائين آهي. ماضيء جي جهروڪن ۾ جهاٽي پاتم، مون کي احساس ٿيو ته ائين آهي. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر.